السلام عليكم أعزائي الطلبة، نبدأ اليوم محاضرة جديدة من محاضرات الهيماتوباثولوجي اللي هي another type of anemia hemolytic anemia. بداية objective of this lectures to understand the classification of hemolytic anemia and to describe the mechanism by which hemolysis occur, also to clarify the laboratory diagnosis of hemolytic anemia and to list the common examples of both type of hemolytic anemia which is hereditary and acquired type. بداية هيمولتيك أنيميا أو باللغة العربية هي فقر الدم الناتج عن تكسر أو تكسر كريات أو خلايا كريات الدم الحمر. هيمولتيك أنيميا defined as a type of anemia which result from increase the rate of red cell destruction. طبعا there are two main mechanism by which يعني destruction of RBC or hemolysis of RBC occur. Either extravascular or intravascular. Extravascular destruction, it means hemolysis or destruction of red blood cell within the macrophage or reticuloendothelial system. اللي أقصد بها liver and spleen. بينما intravascular hemolysis هو تكسر كريات الدم الحمر or destruction of RBC within the blood vessels. So there are main two type or there are two main mechanism for the destruction of red blood cell. This diagram or this figure describes the two mechanisms of hemolysis. هنا عندي intravascular hemolysis كما هو واضح إنه يصير عندي destruction of red blood cell داخل the blood vessel. مجرد ال RBCs يصير بها hemolysis. من يصير hemolysis بال RBC حيطلع الهيموغلوبين يكون free hemoglobin within the blood vessel أو within the blood stream. طبعا الهيموغلوبين يعني يصير به filtration أكيد يعني يتعرض لل renal filtration يروح للكدني حيصير حيطلع بشكل free. هيموغلوبين يوريا وهذا طبعا definitely abnormal إيش يعني the hemoglobin should be always contained within the blood cell يعني within the RBC there should be no free hemoglobin. بنصير عندي intravascular hemolysis حيطلع الهيموغلوبين حيصير free بالبلازما حيطلع الكدني حيطلع free hemoglobin in urine. The patient will pass very dark color urine أو blood urine فنسميه hemoglobin urea هو passage of free hemoglobin with urine. ايضا الفري هيموجلوبين بالبلازما حيصير به destruction into plasma protein اللي هو نسميه methemoglobin ايضا حيطلع عن طريق الكدني ويصير عندي methemoglobin urea. طبعا both these condition بالnormal case يعني there should be no passage of free hemoglobin in urine. بس من يصير عندي hemolytic anemia او من اشوف انه بالgeneral urine examination لليورين حشوف انه اذا اكو هيموغلوبين يوريا او هيموسيدرين يوريا this indicates that the patient has a severe attack of hemolytic anemia which type intravascular type of hemolysis. هاي فيما يخص النوع الاول. اما فيما يخص النوع الاخر اللي هو الاكسترافاسكولار هيموليسيس which is the commonest type قلنا حيصير هيموليسيس of RBC within the macrophage of reticuloendothelial system. هاي the macrophage whether macrophage of liver, of spleen, of lymph node, bone marrow, the RBCs, red blood cells, صار بها destruction. طبعا حيتكسر الهيموغلوبين إلى مكونات الأساسية إلى جلوبين وإلى هيم. الجلوبين هو بروتين حيصير destruction into free amino acid. بينما الهيم هو عبارة عن iron and protoporphyrin. الايرون حيصير free يطلع للبلازما يرتبط مع البلازما بروتين بايندينج اللي هو يعني بايندينج بروتين هو ترانسفيرين. ترانسفيرين is a plasma protein responsible for the binding of iron أو نسميه iron binding protein. sorry. في حين البروتوبورفيرين حيصير بي chemical destruction into a chemical compound which is called bilirubin. بيليروبين حيصير بي طبعا هو يكون unconjugated بيليروبين. I think you take this in biochemistry lectures. Unconjugated bilirubin is a form of bilirubin أو هو عبارة عن breakdown product of hemoglobin. حيكون lipid soluble so حيصير بعملية تسمى conjugation within the liver hepatocyte. حيتحول إلى طبعا by certain enzyme اسمه glucuronyl transferase حيتحول ال unconjugated bilirubin إلى conjugated يعني يتحول من lipid soluble إلى water soluble حتى يصير بي excretion ويا اليورين. تسبقها عملية إنه هو تعرفون من يطلع من الليفر بشكل conjugated form حيروح لل يعني يطلع ويا البايل يروح للانتستين أو للجت حيتحول حيصير بي excretion with the feces into a product called stearcobilirubin
وأيضا جزء من عنده حيصير بري أبزوربشن يروح للكدني ويصير بي إكسكريشن مع اليورين بشكل مركب اسمه يوروبرينوجين. فوجود اليوروبرينوجين إن يورين ووجود الستيركوبرينوجين إن فيسز بكميات فوق الطبيعي هذا indicate that a patient has a certain type of hemolytic anemia تحديدا extra vascular hemolysis. طبعا normal bone marrow in adult after full expansion يعني بعد ما يصير bone marrow hyperplasia يعني أي نوع من الأنيميا يصير whatever the cause أكيد bone marrow حيصير بي over activation of erythropoiesis حتى يستمر أو حتى يضاعف معدل إنتاج الأريثروسايت أو الRBC. يقدر bone marrow يزيد الRBC production بما يعادل 6 إلى 8 مرات من النورمال ريت. لهذا حتى لو صار hemolytic أنيميا حتى لو صار تكسر بكرات الدم الحمر ممكن البون مارو يعوض لأن عنده قدرة أن يزيد البرودكشن بمعدل 6 إلى 8 مرات. فممكن أنه ما تبين عند البيشنت أنيميا الهيموغلوبين ليفل مالته يبقى مينتينت لو مهما يعني مهما كان نسبة التكسر والهيموليسيز عالية ما طول أكو تعويض وإنتاج من البون مارو ما رح يبين عند البيشنت أنيميك إلا إذا يعني ال destruction of RBC أو red blood cell صار life span مالته أقل من 30 يوم لأن تعرفون النورمال red cell life span هو 120 يوم أو تقريبا 3 month. فمن يصير destruction of RBCs وعمرها يقل يصير جوه 30 يوم ذاك الوقت يلا يبدي البومرة ما حيقدر يعوض ويبدي عند البيشنت أعراض وعلامات الأنيميا. So the classification of hemolytic anemia تكلمنا عن الميكانيزم of destruction نتكلم عن الكلاسيفيكيشن broadly classified into either hereditary وراثية or acquired مكتسبة. Hereditary hemolytic anemia هي أنواع الهيمولتيك anemia ناتجة عن أسباب وراثية سببها أكو فد gene defect أو فد intrinsic defect within the red blood cell بينما الacquired إنه تكون هي acquired causes extrinsic factor that affect the red blood cell. Example of hereditary hemolytic anemia تكسر الدم الناتج عن أسباب وراثية قد يكون هو effect the RBC metabolism أو effect the red blood cell membrane أو effect the hemoglobin نفسه. طبعا هذا الموضوع أخذناه بالمحاضرة السابقة hemoglobinopathies اللي هي hereditary disorder of hemoglobin synthesis وخذنا عليه مثال الثلاسيميا والسيكل سيل أنيميا قلنا both these are regarded تعتبر هم hereditary hemolytic anemia وتكلمنا عن الباثوفيسيولوجي مالتهم. بينما الأنيميا ناتجة عن hereditary defect بالred cell metabolism يعني deficiency of certain enzyme أكبر مثال عليه هو ما رح ناخذ بالمحاضرة هو glucose 6 phosphate dehydrogenase deficiency أو ممكن يكون defect in the protein that code أو that form the red cell membrane اللي هو مثال عليه hereditary spherocytosis. في حين أمثلة على acquired hemolytic anemia اللي يكون سببها هو يكون extrinsic abnormality or environmental factor affect the red blood cell مثال عليه قد يتعرض الريد بلاك سيل الى ميكانيكال دامج مثل بحاله المايكرو انجيوباثيك هيموريتيك انيميا او ممكن تكون هناخذها بنهايه المحاضره احتمال انتيبودي دامج سيرتن انتيبودي اوتو انتيبودي كبارت من الاوتو اميون ديزيز تكون اوتو انتيبودي اجينست ريد سيل ممبرين انتيجين سواء ديستربشن فنطاني اوتو اميون هيموريتيك انيميا ممكن تكون اوكسيدنت دامج يعني exposure to high dose من الأكسيدان damage قد يكون جاي من drugs أو من chemicals سواء damage ال RBC damage by certain type of enzyme certain snake bites يعني toxins of the snake أو ال venom produce certain type of enzyme that can lyse يكسر red cell membrane فتنتج لي hemolytic anemia أو severe bone أيضا تؤدي لي إياه hemolytic anemia. كل هاي أمثلة على acquired factor extrinsic abnormality affect the RBC اطلاقا ما عندي intrinsic damage بالred blood cell كما هو الحال في النوع الاول hereditary hemolytic anemia. طيب the clinical features how the patient that has hemolytic anemia present clinically طبعا اي patient عنده hemolytic anemia او نسميه تكسر حتكون كل اللابراتوري والكلينيكال فيتشرز مالته هي consequences من red cell destruction والred cell production. يعني احنا انا عندي بالhemolytic anemia مو فقط there is destruction in the red blood cell اكو ايضا increase the production باعتبار انه الاكتف بامرة دا يحاول يعوض ويزود لي نسبة الارثروبوليسيز او red blood cell production. طبعا increase the red cell destruction تعرفون حيطلع لي كل نواتج breakdown product of hemoglobin حيزيد لي من انتاج الان conjugated bilirubin اللي هو ناتج من increase the hemoglobin breakdown هذا راح يؤدي الى ما يسمى بالجوندس اللي هو باللغة العربية اللي هو العامية هو ابو صفار
انه البيشنت صار عنده يلوش discoloration of the skin and conjunctiva نتيجة لزيادة كميات ال unconjugated bilirubin. ايضا هذا صفة مميزة، اي بيشنت عنده hemolytic anemia شوف عنده yellowish discoloration او ما يسمى jaundice. ايضا patient may show pallor، اكيد اي انيميا حيكون وياها pallor اللي هي الشحوب. إضافة إلى another feature of anemia، أي patient عنده anemia عنده tiredness easy fatigability poor exercise tolerance palpitation، هي أعراض عامة لكل أنواع الأنيميا بغض النظر عن صنفها. صفة مميزة جدا للهيموليتك أنيميا هو splenomegaly increase the size of spleen or enlargement of spleen خصوصا بالإكسترا فاسكولار destruction، لأنه باعتبار السبلين هو المين site of red cell destruction فطبيعي sir hypertrophy or enlargement in the size of spleen. So أكيد هذا رح يؤدي إلى some form of abdominal distension abdominal discomfort، حتى ممكن يصير عند patient أعراض GIT symptoms nausea vomiting وغيرها. So the clinical features of hemolytic anemia هي combination of pallor jaundice and splenomegaly. يعني هاي cardinal signs أو العلامات الثلاثة الأساسية المميزة للهيموليتك أنيميا، pallor jaundice وياها splenomegaly. طبعا ممكن أيضا إنتاج البيلروبين بكميات عالية قد يؤدي إلى تكون stones gall stones حصل مرارة ويؤدي لي إلى التهاب مزمن بمرارة أو نسميه chronic cholecystitis. خلصنا الكلينيكال برزنتيشن، ناخذ الجنرال لابوراتوري فيتشرز او هو وي كان دايجنوز هيموليتك انيميا ان ذا لاب. طبعا ممكن اجي اني اشوف هي فيتشرز اوف انكريز ريد سيل ديستركشن اور بريك داون، قلنا انه اكو زياده بكميات او بمعدل السيرم ان كونجوجيتد بالروبين ليفل مالته حيكون عالي. ايضا يورين يوروبرينوجين او تركيز اليوروبرينوجين ان يورين حيكون عالي انه انتاجه زاد. أدي بلازما بروتين اسمه هابتوغلوبين، هذا وظيفته الأساسية هو يكون مركب أو كومبلكس ويا الفري هيموغلوبين. بالحالة الاعتيادية أنا ما عندي فري هيموغلوبين بالبلازما، ما عندي هيموليسيز تكسر ماكو، سو الهابتوغلوبين ليفل حيكون زيرو. لكن من تتحرر عندي كميات عالية من البلازما هيموغلوبين الفري حيرتبط الهابتوغلوبين ليفل وياه، فرح يكون كومبلكس ويصعد الليفل مالته. So إذا أشوف elevation in the level of haptoglobin هذا البلازما بروتين معناته أنا عندي كميات عالية من الفري هيموغلوبين. So this is a sign of hemolysis، بينما من أشوف الهابتوغلوبين level zero this is normal، لأنه أنا بالحالة الاعتيادية ما عندي free hemoglobin in urine. الحالة الاعتيادية الهيموغلوبين يكون contained within the red blood cell، ما طالع free بالبلازما. ايضا حشوف other features of increased red cell destruction production، حشوف الريتيكولوسايت اللي نعرفها اللي هي اليانج ار بي سي ليفل مالته راح يكون عالي، وهذا ريفلكت البون مارو هايبرابليجيا او ريفلكت الارثرويد هايبرابليجيا، معناته الارثرويد بريكارسر بالبون مارو ليفل مالته يعني اقصد اعدادها زايده، لانه اكيد انديكيت اكتيف ومر البون مارو ده يحاول يزيد انتاج خلايا كرات الدم الحمر حتى يعوض عن الدستركشن اللي يصير بالسيستميك سيركوليشن. هذا بلاد فيلم مصبوغ بسبيشالستين نسميها ريتيكولوسايت بريبريشن، هاي الصبغه فقط تصبغ اليانج ار بي سي او الريتيكولوسايت. بالحاله الاعتياديه انا ما اشوف هل قد عدد الريتيكولوسايت عاليه، ممكن يعني ليفل مالته يكون من 0.5 يعني الى 2% ما تعبر 2%، بس من اشوف هل قد ريتيكولوسايت بالبلد فيلم هذا انديكيت اكو اكتيف بون مارو ده يطلع هاي الكميات العاليه من الريتيكولوسايت. سو ذس انديكيت اريثرويد هايبربليجيا، معناتها اكو هيموليسيس بالسيستميك سيركيليشن، فهل قد يطلع البون مارو. سو ذس از ريتيكولو اسميها ريتيكولوسايتوسيس، هاي نمبر اوف ريتيكولوسايت انديكيت اوفر اكتيف بون مارو يعني انديكيت هيموليتيك انيميا. ايضا حتى المورفولوجي اوف دامج ار بي سي ممكن حتى يعطيني فكره انه اكو هيموليتيك انيميا، يعني بالسفيروسايتوسيس حناخذ بعدين اكو فيت سيلز اسمها مايكروسفيروسايت، بالفراجمنتيشن هيموليتيك انيميا حشوف ريد سيل فراجمنت اند يو اي ويل ديسكاس ذس ان ديتيل ان ذا نيكست سلايدز. مثلا اني هنا عندي اشوف بلاد فيلم من بيشنت عنده هيموليتيك انيميا، تحديدا هيرديتري هيموليتيك انيميا. شون عرفت انه عندي نان المورفولوجي اوف ار بي سي ابنورمال، هاي الاعتيادية انه الخلايا لازم مال ار بي سي بيها في شيء اسمه سنترال بالر، هي ديسكويد شيب، فلازم اكو بالنص منطقة تكون بيل فارغة ما بيها هيموغلوبين،
هذا النورمال ريد بلاد سيل. اكو في شيء اسمه سنترال بالر، شحوب وسطي داخل الريد بلاد سيل. اكو خلايا تلاحظوها هنا هي تكون لونها اطوخ من الاعتيادي وتكون سفيريكال ان شيب، وهذا السنترال بالر بالنص ما موجود وتكون سفيريكال. وغياب السنترال بالر انديكيت ذس سيل، اسميها سفيرو سايت او سفيريكال ريد بلاد سيل. هاي اشوفها بكونديشن اسمه هيريديتري سفيروسايتوسيس. Now, so the morphology of a blood cell found me and gave me the idea that the patient had some type of hemolytic anemia. أيضا هذا السلايد ماخذيه بالمحاضرة السابقة. هاي abnormal shape RBC، خلايا الدم نسميها المنجلية أو sickled red blood cell، وجودها indicate إنه the patient has hereditary hemolytic anemia اللي هي تحديدا sickled cell anemia. هاي احنا تكلمنا عن اللابراتوري فيتشرز اوف هيمولتيك انيميا ان جنرال. نحن اكو سيرتن لابراتوري فيتشر تكون خاصه او فيرتشوالي سبيسيفيك اونلي فور انترا فاسكولار هيمولتيك انيميا، اللي هي اشوف الليفل اوف بلازما او فري بلازما هيموجلوبين حيكون عالي، اسميه هيموجلوبينيميا. انديكيت ذات ذا بلازما ليفل اوف فري هيموجلوبين از هاير ذان نورمال، وممكن اشوفه باليورين اسميه هيموغلوبينيوريا. فالهيموغلوبينيميا والهيموغلوبينيوريا هي صفة خاصة بالانترا فاسكولار هيموليسيس، اطلاقا ما اشوفها بالاكسترا فاسكولار هيموليسيس، لانه هنا انترا فاسكولار فدا يطلع دا يصير ديستركشن اوف ار بي سي بالبلاد فازول. سوري. اما الهيموسيدرينيوريا تنديكيت ذا بريزنس اوف هيموسيدرين اللي هو ايرن، سم تايب سم فورم اوف ايرن او بريك داون برودكت اوف هيموغلوبين طلع لي باليورين سوالي هيموسيدرينيوريا، which indicate there is increased the urinary excretion of hemosiderin. hemosiderin هو ببساطة iron storage protein يطلع من تكون عندي red cell destruction، يعني صور تكسر بها بنسبة أكثر من الطبيعي، فده يطلع كل الايرن content. تعرفون هو الهيم هو جزء من عنده iron، فده يطلع اللي هي iron كله ده يصير به excretion in urine. So this is specific for intravascular hemolysis. ايضا اكو عندنا سيرتين بلازما بروتين، او بالحقيقه هو عباره عن بريك داون برودكت اوف هيموغلوبين اسمه ميتهيم البومين، دا يكون تركيزه عالي بالبلازما، فالكونديشن اسميه ميتهيم البومينيميا. هذا انا عندي يورين سامبل ماخوذه من بيشنت عنده انترافاسكولار هيموليسيس، دا اشوف اليورين سامبل مالته في بدايه الانست اوف هيموليسيس كلش تكون فيري دارك كلر يورين. بمرور الايام من اخذنا له بعدين يعني يورين سامبلز بالايام المتعاقبه نشوف انه الكالر اوف يورين يبدي يفتح، معناته انه الامات اوف هيموليسيس تقل، حد ما يوصل اخر يوم يبدي اليورين كالر مالته نوعا ما يرجع كلير باللون الطبيعي، معناته انه تقل سيفيرتي اوف هيموليسيس. كل هاي اللون الدارك كالر اوف يورين هذا سبب وجود الفري هيموغلوبين او الهيموسيدرين، ده ينطي هذا الفري دارك كلر اوف يور. من تبدي السيفيرتي اوف هيموليسيس تقل، بالتالي انتاج الهيموسيدرين هيموغلوبين يوريا يقل، والهيموسيدرين طرحه بالادرار يقل، دي يرجع لي شوي شويه اليورين كلر دي يفتح ويرجع اللون الطبيعي. هذا البيشنت نفسه اللي عنده سيفير اتاك اوف هيموليسيس، لو جيت اخذت من عنده يورين سامبل وصبغتها بصبغه خاصه بس تصبغ الايرن، حشوف انه هاي اسميها بيرل سستين، صبغه خاصه تصبغ كل ايرون موجود تصبغه بالبلو او بيزوفيليك كلر. فوجود هاي البلو ديبوزيت او بيزوفيليك ديبوزيت انديكيت انه اكو عندي هيموسيدرين ان يورين. سو ذس بيشنت هاز هيموسيدرين يوريا، ا ساين اوف انترافاسكولار هيموليتيك انيميا. راح ناخذ سبيسيفيك اكزامبل اوف هيريديتري هيموليتيك انيميا اللي هي عندنا الانزيم ديفكت اللي هي الجلوكوز 6 فوسفيت ديهيدروجينيز ديفيشنسي. It is example of hereditary hemolytic anemia. ونكمل إن شاء الله على الفيديو القادم.